Vano sesera. Way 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 way. Xodnava ser levede Hoştire Havadan yari vari. Biji. Ay xodnava ser levede Hoştire Havadan yari vari. Ay bana be. Ay her دو جام خماری نشیرن از نشیر وانه واری. ای والا منه ها بشه. اره هر دو جام خماری نشیرن از نشیر وانه واری. جان فریاد. وای شیرین خود خملینی اسمره شکل و گزان نمانی بابا لیلول بشی. وای گزیه خود تمام شور بینه سالم و عرد مالی بشی. وای گزیه خود تمام شور بینه سالم و عرد مالی بشی. وای گل بردت خوشم بینه شلبسین غما گل باباری هلا فریاد بشی. وای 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 گدن رزیتنا سلسلی مشات نبرداری گدن رزیتنا سلسلی مشات نبرداری وای وای آها آها. بابا هیده ساوا ایتا پیروزه. هر بشه ها. بله دوباره دوستان. دوباره دوستان خیراتونه که کرد از طرف آقای حسن مدیریت تالار باغ سعادت. مخصوصا سلامتی تک تک ایمان و جینارا. مخصوصا سلامتی بکو زمان زمان بگه هر دو چنگ به شاه داماد. هر سو تایبت با خیرات نام جاوید محمدی. کم هنری فرهان موزیک هر سال کم هنری پاپ. با خیراتنا تک تک ایمان و میمان جینار گل خیر به سر سر و سر شما. از طرف آقای حسن هناره مدیریت تالار باغ سعادت. هر بشی. های من ندنی من ندنی پیرم و من نودن. های من ندنی من ندنی پیرم و من نودن. چیه بگوسی حالا کش بگوسی غانکن چیه بگوسی حالا کش بگوسی غانکنی اره وای جان. وای والا. ها. وای جان برایم. وای جان کیوان. وای فانی مقر هامنی ها. بشی. اره خیرات ما خانواده بهادر یا خیر بیم. وای سر بشه. بشن اولا که خواستگینی دلانی بجوانی دبشن خود خمالان بشد گوشم آره بشن اولا که خواستگینی دلانی بجوانی دبشن خود خمالان بشد گوشم آره چه بگه ماسی دهنینم دشمان خاندان چه بگه ماسی دهنینم دشمان خاندان آره بس کنه سر پیمان گلوگ خواب دار بس کنه سر پیمان گلوگ خواب آره های من ندنی من ندنی بیرم و من ندنی های من ندنی من ندنی بیرم و من ندنی. ها. وای وای. Eger saşê xwe bine walo Eger saşê xwe bine walo Kurtekeki zergerkey bidro ver başına Kurtekeki zergerkey bidro ver başına Sad ver xel ver berani ser beberil ber rekom Sad ver xel ver berani ser beberil ber rekom Ez bêtema bim rozi dil gozi gem lovim Ez bêtema bim rozi dil gozi gem Her ay men nedene men nedene piramo men nedene Ay men nedene men nedene piramo men nedene وی مالا من. آقای آرش. آقای آرش برای عروس خانمه. 1 میلیون مخصوص خوشبختی ها بکن سوا و سوا بکن. مخصوص بکن سوا و سوا بکن. دوباره بکن سوا و سوا بکن. مخصوص خیراتون همون میوان میوانت هر جین هاته. به تایبت جاوید محمدی دستا سرشافیه. آرش برای عروس خانمه. دوباره 1 میلیون مخصوص بکن سوا و سوا بکن. مخصوص خوشبختی بکن سوا و سوا بکن. آذری زبان konaklarımızdan hoş geldin əzizim. بشی خیر بن سر سران و سر شوا. جلای آرش برای عروس خانمه. اون همه خیر بن. سر شوان و سر سرا. بشی. وایزان وایزان ها. بش ها. وی مالا من هرچی وی جان جاوید محمدی اساس هر چوکیه. جان خود داریوش. هر بشه همسایه عزیز. آقای آرش برای عروس خانمه. دوباره. 1 میلیون مخصوص بکن سواب سواب بکن. مخصوص خوشبختی ها بکن سواب سواب بکن. جاوید محمدی دستا سرشوفیه. صاحبت خیراتون آقای جاوید محمدی دستا سرشوفیه. خیراتون اهل و عشیرا. میوانت هر جلهات قدم قدم خیراتون همیات کرد. بشی یالا خیر بد. جلای آرش. برای عروس خانمه. میوانت هر جلهات آذری زبان گلا خیر بد. سر سران و سر شوا. بشی. وایزان ها. بش. وی جان مصطفی فرهان. هر دستان سر چوکی سر شما. مخصوص یاری آقای جاوید محمدی دستا سرشوفیه. آره مالا. وای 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 وای. وای گردم گردم گردم. قسم حریر زرده. وای گردم گردم گردم. قسم حریر زرده. وای دفرم مردم مردانه. دسل من خوبرده باورم مردم مردانه. دسل من خوبرده گشه های گردم گردم گردم. قسم حریر زرده. وای گردم گردم گردم. قسم حریر زرده. باورم مردم مردانه. دسل من خوبرده باورم مردم مردانه. دسل من خوبرده وای جان. اوه. وای مالاور آها آها. بش ها. وی جان. هر شهرام. ای جان کاکا. بشی فشین کی اومد. آقای آرش برای عروس خانم آرش. 1 میلیون مخصوص خیراتنا همین دوست حواله خواهد کرد. تایبت خیراتنا همین دوست حواله خواهد بشی خیر به. به تایبت میوان آذری زبان. مخصوص خیراتنا آقای جاوید محمدی دستا سرشوفیه. تایبت خوشبختی ها بکن سوا. مخصوص بکن سوا و سوا بکن. آرش برای عروس خانم تو خیر به هر بشین. فرشاد. صدن هزاری مخصوص المک آقای انصاری. تن انصاری. دوباره مخصوص. آقای کمال. دوباره مخصوص المک آقای کیومز. کیومز هر جله. دبشه حق کس بینکتیم وای سر سرا هر بشین. وای جانه بشین. ای جان. مخصوص المک فرزان انصاری. بشین. آره. وای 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 وای. هاتم لالم یاردامه دست راکم گرد آوه. هاتم لالم یاردامه دست راکم گرد آوه. زیبر لمن حرامه. باشاد بلا برتاوه زیبر لمن حرامه. باشاد بلا برتاوه لعنت الاخلاق تو یا ود رشم خوش نامه. لعنت الاخلاق تو یا ود رشم خوش نامه. های گردم گردم گردم. دست مال حریر زرده. های گردم گردم گردم. دست مال حریر زرده. خبرم مردم مردانه. دست نمیره خوبرده خبرم مردم مردانه. دست نمیره خوبرده وای.